پاݨی پلا۔ میں پاݨی پلاواں؟ تے ٻیا اتھاں کوݨ ہمسایہ تے پاݨی پلاوے سے، خیر ہے؟ تے بھر تے پی گھنو، میں پاݨی پلاواں؟ ٻولیندی کتھوں ہیں توں؟ بھر تے پی گھنو، میں تیݙا پئے ہاں، میں بھر تے پی گھناں؟ بھر تے پائی شائی وے تے کیا ہے، بھر تے پی گھنو پاݨی۔ میں جو اندر کم کریندی کھڑی ہاں، تہاݙا حق بݨدا پی گھنو بس۔ اچھا چلو ٹھیک ہے، پاݨی میں پی گھناں۔ توں ایویں کر، ہک کپ ذرا تیز پتی چاہ بݨا ݙے، ٹھیک ہے؟ چاہ؟ میں کوئی تہاݙی ملازم ہاں پئی یا نوکر رکھی ہوئی ہاں، چاہ بݨا ݙے ساکوں؟ ونڄو ہوٹل تے ٻاہر پی گھنو بس۔ کوئی مسئلہ ہے تیکوں؟ کیا مسئلہ، خیر ہے؟ جتھاں میں ٻہنداں توں میرے نال ٻہندی کائنی وی، تیرے نال میں سدھے منہ ڳالھ کراں توں اڳوں اݙ اݙ تے میکوں پمدی، خیر ہے، کیا چاہندی توں؟ میں تیرے توں جان چھڑاوݨا چاہندی، تیں منحوس دا میں منہ نہیں ݙیکھ سڳدی۔ اچھا، ہݨ اساں منحوس تھی ڳیوں، ہݨ جان چھڑواوݨا چاہندی؟ ہاں، چھوڑ ݙے میری جان۔ تے ہوں شادی نہ کریں، ہوں ویلے ماں پیو کوں انکار چا کریں کہ میں ہندے نال نہیں پرنیندی۔ ہوں ٹائم تے بھڄ تے مہندیاں لا ٻیٹھی آویں، کوار بݨ ٻیٹھی آویں، میکوں ٹورو ہیندے نال۔ ایہو تاں عذاب ہے جتنی شادی کر تے میں پھس ڳئی عذاب وچ۔ بس تساں میکوں میرے حال تے چھوڑو۔ ایندے حال تے چھوڑ ݙیوں، سارے ہک ٻئے دے حال تے چھوڑی ویندے رہوں، بندے ݙو ویسے گھر وچ۔ میں دیواریں نال ڳالھیں کراں؟ ہاں، توں کر دیواریں نال ڳالھیں بس۔ کݙے ویندی پئی؟ میں جݙے ونڄاں میری مرضی ہے، تساں ہوندے کوݨ وے روکݨ والے؟ آ صحیح تاں آہدی ہے، میں کوݨ ہوندا روکݨ والا؟ او میں تیرا پئے ہاں۔ کیا تھیا ودے ہیں کوں؟ نان سٹاپ کہیں ویلے ایں ویندی ہے، کہیں ویلے ایں ویندی ہے، سدھے منہ ڳالھ نہیں کریندی۔ کوئی دورہ تاں نہیں تھی ڳیا کوئی؟ چنڳی بھلی تاں ودی ہے خوش۔ پتر خیر تاں ہے، کیوں اتنی جلدی جلدی میکوں سݙوا گھدی؟ بس اماں، تہاݙے نال ہک ڳالھ کرݨی ہئی۔ اللہ خیر کرے، پتر کہیں اینجھی ڳالھ ہے؟ میکوں سمجھ نہیں آندی پئی ڳالھ میں کتھوں شروع کراں۔ کیا ہے پتر، ݙسا تاں سہی، میݙے تاں ہاں کوں کجھ تھیندا پئے۔ اماں، اے جیڑھی تیری دھی ہے نا۔ میری دھی؟ ہاں، کیا خیر ہے، کیا تھئے ہونکوں؟ تھیا کجھ کائنی۔ ہیندے رویہ چینج تھی ڳئے، نہ میرے نال اٹھدی ہے، نہ ٻہندی ہے، نہ میݙا کوئی آکھیا منیندی ہے، اپݨا منہ چا تے کہیں ویلے ٻاہر ویندی ہے، کہیں ویلے اندر آندی ہے۔ ہائے ہائے، میری دھی کوں تعویذ تاں نہیں تھی ڳئے، کہ جن بلا تاں نہیں تھی ڳئے پتر؟ جن بلا کائنی تھی ڳئے۔ ہݨ میں اتھوں آندا پیا ہم۔ ہاں۔ رستے دے وچ کہیں نال ڳالھیں کریندی کھڑی ہے ہک سائیڈ تے تھی تے۔ کہیں نال ڳالھیں کریندی کھڑی ہے؟ جی ہاں۔ تیں کہیں کوں ݙٹھے یا ایویں آپوں ڄاݨ الیندی کھڑی ہئی؟ او اماں، میں ݙٹھم تاں میں تہاکوں سݙوایم نا۔ میرا تاں ہک واری دل کیتے جو میں ونڄاں پیا، ہوندی طبیعت ٹھیک کراں تے نال آلے دی کراں۔ پر میں ہک ڳالھ سوچ تے چپ کر ڳیا۔ میں کہا پوری وستی تماشا ݙیکھسے، میری تے جیڑھی بےعزتی تھیوݨی ہے، تھیوݨی ہے، نک چاوݨ جوڳے تساں ہی کائنا رہ ویسو۔ اے کیا آہدا پئیں پتر توں؟ اے ڳئی کݙے ہے؟ میکوں کیا پتہ؟ میکوں ݙس تے ویندی ہے۔ میں اگر پچھ ہی گھناں کہ کݙے ویندی پئی، اڳوں جواب ہی ایہو جہا ݙیندی ہے۔ تیکوں کیا؟ میں جیڑھے پاسے مرضی ونڄاں، اے میں پئے آوندا یا میں چھوٹا بھرا آوندا؟ گھن، آ ڳئی ہے وے لاڈلی۔ تساں کیڑھے ویلے آئے وے؟ کیا حال ہے؟ ٹھیک ہی وے؟ اتھاں ٻہہ ہاں۔ ہاں؟ کݙے ڳئی ہاویں توں؟ بوچھݨ دے وچ توں ٻاہر ڳئی ہئیں۔ ہمسایاں دے گھر ڳئی ہم اماں۔ ہمسایاں دے گھر؟ کیہاں ایجھا کم ہا ہمسایاں دے گھر ڳئی ہاویں؟ بس سہیلیاں بݨیاں ہوئیاں ہن، انہاں آکھیا جی ساݙے گھر آ، اس وقت میں لڳی ڳئی ہاں۔ پئے تیݙا اتھاں گھر کلہا ٻیٹھے، توں سہیلیاں دے گھر ودی ہئیں۔ کجھ عقل کوں ہتھ مار۔ کلہا ٻیٹھے کوئی ݙریندے، کلہا ٻیٹھے؟ سݨ، میکوں کوئی ݙریندے؟ کینجھاں ڳالھیں کرینی گوری، توں کینجھاں ڳالھیں کرینی؟ پئے تیݙا گھر ٻیٹھے، نوکری تے ویندے، کم کار کر تے آندے، جیڑھے گھر پئے ٻیٹھا ہوئے، ہوں لوکوں دی خدمت تاں کر توں۔ خدمت ڈھیر کیتی، ہݨ میں چوکھی خدمت ہوندی میں کراں؟ ایہا زبان تیری ہے نا جیڑھا تیرا اپݨا گھر اجڑویسے، سمجھ آئی؟ میکوں پتہ جیڑھے ہمسایاں دے گھر توں ڳئی ہاویں، میں اپݨے اکھیں کوں ݙٹھی آندا۔ اتوں والا کوڑ مریندی پئی۔ کیا اکھیں نال تساں ݙٹھے وے؟ ݙٹھے وے؟ ہن کوئی گھر وساوݨ والے ڳالھ کوئی۔ تہاکوں میں نہیں بھاندی نا، طلاق ݙیو چا میکوں بس۔ تیرا دماغ خراب تھی ڳئے کیا؟ ہاں، میرا دماغ خراب ہے پیا۔ بس اماں بس، جیں ویلے ہوندا روح کائنی نا گھر وساوݨ دا، تے میکوں وی کوئی شوق نہیں اپݨی بدنامی چاوݨ دا۔ ٹھیک ہے، نہ چاؤ تساں بدنامی۔ بس ٹھیک ہے اماں، ہݨ اپݨی اکھیں کنوں ݙیکھ گھدی۔ ٹھیک ہے، ہیندے کولوں پچھ، او کوݨ بندہ ہے جیندے نال کھل کھل تے ڳالھیں کریندی کھڑی؟ کوݨ ہے او کالی شرٹ والا؟ کیڑھا کالی شرٹ والا ہے؟ کوڑ نہ مارے میرے تے۔ بکواس کریندی پئی۔ الزام تساں وی نہ لاؤ۔ الزام لیندا پیا تیرے تے، ولا طلاق منگدی پئی میرے کولوں۔ پتر، ٻہہ تے ڳالھ کر، تھی سڳدے تے کوئی بھلواں پیا ہووے، کئی ڳلی چوں لنگھدا پیا ہووے، میری دھی اینجھی ہے ہی کائنا۔ او میری ماں، ساریاں ماواں اپݨے دھیریں دا ایویں پارتا رکھیندن، لیکن میں اپݨی اکھیں توں ݙٹھی امدا، میکوں ݙسا۔ چلو شک ہووے ہا نا، تے ولا ہی میں سوچاں، اتنے ڄاݨے توں میں برداشت کریندا امدا۔ اے کیا آہدا ٻیٹھے؟ کوڑ ہے، سچ ہے، توں تاں ݙسا۔ اے کوڑ ہے اماں، تے میں لنگھدا پیا، کوئی چیز پچھدا پیا، تے میکوں ݙسا چا۔ پتہ نہیں بھلا بندہ کیا ہے۔ سݨ، اوئے پتر، ایویں خوامخواہ الزام نہیں لویندا کہیں دے اتے۔ او میݙی ماں، میݙی ماں، اساں ٻاہر زمانہ چریندے ہیں، دنیا داری اچ رہندے پیوں، اساں اندھے نہیں۔ رستہ کوئی پچھدے، رستے تے پچھدے، سائیڈ تے تھی تے ونڄ تے رستہ کوئی کہیں نہیں پچھدا رہندا۔ تے کھل کھل تے جیڑھا ڳالھیں کریندی کھڑی، پیو لڳدے تیݙا او؟ کیا تھی ڳئے جس رستے تے اس میرے ڳالھ پچھی کیتی ہے، سائیڈ تے میں آپ کیتے، کیونکہ گڈیاں لنگھدیاں پئیاں ہن۔ اچھا، گڈیاں لنگھدیاں پئین، اوکوں میں سائیڈ تے آپ کیتے، سائیڈ تے کیتے۔ اماں، میری ہݨ صرف ہکا ڳالھ ہے، اپݨی دھی کنوں پچھ کے اے چاہندی کیا ہے؟ اے اگر سارا نک کپوا تے راضی ہے تے میں اپݨا نک کݙہیں کائنا کپیجݨ ݙیساں، میں طلاق ݙے ݙیساں۔ جو کجھ پچھݨا ایندے کولوں پچھ گھن۔ ݙیو تساں طلاق، میں تیرے کول راضی نہیں۔ تیرا دماغ خراب ہے؟ طلاق کوئی ایویں عام شے ہے؟ ایویں منگدی پئی جیویں کوئی ٹافی منگدی پئی ہووے۔ ݙیو چا طلاق۔ توں چاہندی کیا ہئیں؟ بس میکوں اس دی شکل نہیں بھاندی۔ شکل نہیں بھاندی تے ولا ہیکوں پرنی کیوں ہاویں؟ میں آکھیا میکوں پرنا، آپ پرنایا وے۔ اڑی پتر، چنڳا بھلا تاں ہے، کماوݨ والا ہے، گھر بار اپݨا ہے۔ میں تاں ایہو کجھ آکھے میݙی دھی سکھی رہسے۔ توں ہی کجھ عقل کوں ہتھ ماریا کر۔ میں سکھی نہیں رہندی ایندے کول۔ آخر ہݨ توں چاہندی کیا ہئیں؟ ایہو کجھ چاہندی ہاں، میں ایندے کول نہیں رہوݨا چاہندی نا، بس ٹھیک ہے، میں نہیں رہندی ایندے کول۔ اللہ سئیاں، میکوں تاں کئی سمجھ نہیں آندی پئی جو ہیں چھوکری دے دماغ کوں تھی کیا ڳئے۔ ہک دفعہ توں ولا ہی سوچ گھن۔ بس میں سوچ گھدے، نہیں رہندی، نہیں رہندی میں۔ تیکوں پتہ کائنی، اے دنیا جیوݨ کائنا ݙیسے تیکوں۔ نہ جیوݨ ݙیوے۔ ہاں ماں، کیا سوچے وے؟ پتر، میکوں تاں کئی سمجھ نہیں آندی، اے تاں میݙی کہیں ڳالھ اچ ہی نہیں آندی۔ جتنا میں ہیکوں سمجھیندی آں، آہدی میں ایندے نال نمھی رہندی، پتہ نہیں۔ ہاں تے کیویں رہسے میرے نال؟ ہیندا کہیں دے نال چکر جو ہے۔ ہاں، میرا چکر ہے پیا۔ ݙیوݨی طلاق ہݨے ݙے ݙے توں۔ سݨ گھن۔ توں ہی بکواس بند کر ٻے۔ بس کر اماں، بس کر۔ توں ایکوں گھن تے اتھوں ونڄ، طلاق تہاݙے گھر پڄ ویسے۔ اگر ایندی ایہا خواہش ہے تے ایہا خواہش وی ایندی پوری تھی ونڄے۔ اٹھی منحوس ہے، اٹھی۔ ڄلو اتھوں۔ لڳ تیکوں پتہ ویسے جے دنیا تیکوں جیوݨ ہی ݙیوے تاں۔ پتر، ولا ہی سوچ گھنی توں۔ بس اماں، میں کیا سوچاں؟ ہݨ چنڳی لڳدی ٻیٹھی طلاق گھن تے؟ سارے حق ہمسائے برادری آلے امدے پن، پچھدن میرے کنوں آ تے۔ میں کیا کیا جواب ݙیواں، کیکوں کیکوں جواب ݙیواں؟ تہاݙے منہ زبان کائنی، ݙے گھنو جواب۔ کیا میں انہاں کوں جواب ݙیواں؟ کجھ وی ہووے، بھاویں جوانے دا قصور ہووے نا، طلاق اچ ہمیشہ عورت قصوروار سݙیندی ہے۔ سݙی جا پئی، میں کائنی سݨنی، بس ٹھیک ہے جو تھی ہے۔ ہاں، سݙی جا پئی، پتہ نہیں تیکوں کیہاں بھوت سوار ہے، تیکوں عقل پتہ نہیں کݙاں آوسے۔ میں تاں تھک پئی ہاں ہک ہک کوں جواب ݙے ݙے تے۔ میں کیکوں السلام علیکم اماں۔ السلام علیکم اماں۔ السلام۔ کیا حال ہے بی بی؟ ٹھیک۔ اماں، میں سݨا طلاق تھی ڳئی بھیݨ میݙی کوں۔ ہاں پتر، بس نصیب ہی چندری دا اینجھا ہا، گھر ور تاں میں چنڳا ݙیکھ تے ݙتا ہم۔ تے ول کیا تھی ڳیا اماں؟ کیوں طلاق گھدی سی؟ بس پتر، تقدیر دے واہ، میری مرضی، بس میں گھدی ہے تاں۔ طلاق گھدی سی، کیوں گھدی سی؟ زبان دی وجہ توں ایکوں طلاق تھئی ہے۔ زبان ݙیکھ، اڄݨ تک ایندی فونک ہی نہیں ویندی پئی، تتری دی۔ اڑی میکوں تاں ݙیکھ، میں کالے وتاؤں نال نبھیندی ودی آں۔ تے تیݙے گھر والا کتنا سوہݨا ہے، کتنا چنڳا ہے، نوکری والا ہے۔ بس میکوں نہیں بھاندا، میں چھوڑ ݙتا ہے۔ ٹھیک ہے، وتاؤں نال نبھا تے لعنت ای، لعنت ای۔ میݙی سس دے اڳوں میݙی گلہ کرنی۔ ٻڈ نیوی مردی، چنٹری۔ اوے پتر، آہدی تاں صحیح پئی ہے اے، جو جیڑھیاں نبھا کرݨ والیاں ہوندن نا، او ہر حالات اچ ماں پیو دے ݙتے ور کوں ڳل لیندن۔ تے اماں پئے نال ایہ الفاظ ٻولے۔ میکوں دعا کر جو میں تیں چنٹری دے نال نبھیندا وداں۔ ٹھیک ہے نا؟ میکوں چڑھی کاوڑ نہ تھئی، ٻلہئی ویساں میں تیکوں۔ ہݨ بھونک نہ ٻیٹھی، اٹھی، ٹل ونڄ اتھوں کر۔ ذری احساس کائنی ہیں چھوہر کوں جو کتنی بربادی تھی ڳئی ہے۔ ہیندے نال تھی کیا ڳئے، ہیندی زندگی کیویں اجڑ ڳئی ہے، پرواہ ہی کائنی ہیکوں۔ میری تاں رات دی نندر اݙ ڳئی ہے۔ اماں، میں تاں خود بڑی پریشان ہاں۔ میں جیڑھلے مینوں پتہ لڳا، میں اس ٹائم بڑی پریشان تھئی ہاں۔ میں کہا ایندا کم ݙیکھو، ٻہوں اچھا ہے پیا ایندے گھر والا، اس کوں طلاق نہ ہی گھنݨی چاہیدی، ایندا حق نہیں بݨدا۔ پتہ نہیں اماں ایکوں کیا تھی ڳیا۔ کوئی پتہ کائنی اماں، میکوں کہیں ویلے شک پوندے جو شاید کہیں تعویذ ہیندے اتے کیتے ن۔ او بس کر ماسی، بس کر۔ تعویذ تھئے پن۔ اے تاں شروع کنوں چندری ہے۔ میں تاں تہاکوں پہلے آکھݨا چاہندا ہاں، منحوس ہے، منحوس۔ چلو چھوڑو ہݨ، تساں نہ ٹینشن گھنو۔ اماں، میکوں تاں بڑی تکلیف تھئی ہے اے چیز سݨ تے، ٹھیک ہے نا؟ ویسے میری بھیݨ دا حق نہ بݨدا ہئی۔ کتھاں چٹا سر کیتی؟ ہاں؟ ہیندے تاں جھنڈے لڳے پن، جھنڈے۔ ہاں؟ ایندا کہیں نال چکر ہے۔ ایندا پئے صحیح آہدے۔ اوے پتر، لوکیں کوں تاں بس موقع ملے ڳالھیں کرݨ دا۔ اوئے اماں، اس تیݙی عزت رکھی ہے؟ اس تیݙی عزت دا کوئی شے بچائی ہے؟ ساݙی عزت برباد کر چھوڑی سی۔ ہݨ کیا تھیسی؟ سوچ ٻیٹھی تھئی، سوچ ٻیٹھی۔ ہاں، اٹھ ڑی، آپاں تاں ڄلوں گھر۔ ساݙا تاں ہیں گھر اچ آوݨ دل نہیں کریندا۔ اٹھی۔ سچی ڳالھ ہے، دل ہی نہیں کریندا۔ اچھا اماں، ٹھیک ہے، اساں وینے۔ ہاں ڑی پتر۔ ہاں میری سوہݨی اماں، اے گھنو چاہ پیو، ٹینشن نہ گھنو، بس چھوڑو جو تھی ڳیا جو تھیوݨا ہئی۔ ہاں، چھوٹی ڳالھ ہے نا جو میں ٹینشن نہ گھناں نا۔ اے اتنی تیݙی پہاڑ جیݙی زندگی ہے، توں جو طلاق گھن تے ٻہہ ڳئی، آخر تیݙی زندگی کیویں گزرسے؟ بس گزر ویسی، زندگی دا کیا ہے؟ تہاݙے کول ٻہہ تے گزار گھنسوں۔ تہاݙے کول ٻہہ تے گزار گھنسوں۔ نہ، اے تیݙا بھݨویا کیا آکھیندا پیا ہا؟ کیا؟ جو ٻاہریں دے جھنڈے لڳے کھڑے نے، مشہور تھئی کھڑی ہے۔ اے ڳالھ سچ ہے، کوڑ ہے؟ میکوں تاں ݙسا، مر، میکوں تاں ݙسا جو ڳالھ کیا ہے؟ اوئے اماں، لوک کیویں بکواس کرن، تساں کہیں تے یقین نہ کرو۔ بس دھیاں بھیݨیں دی تے ایویں ڳالھیں چلدیاں رہندیاں ہن، کیا کہیں کوں آکھوں آپاں؟ نہ، لوکیں دا دماغ خراب تھی ڳئے، جے تک تھوڑی نہ ہووے تاں زیادہ کینی تھیندی۔ کئی ڳالھ ہے ضرور، کئی بھنڈݨ ہئی تاں ݙس میکوں۔ کیا ہے کہ اماں، میں کہیں نال نہ پیار کریندی ہاں، بس تہاکوں ݙس نہیں سڳی۔ او موت پووی، ایہو بھنڈݨ پہلے تاں میکوں ݙسیں ہا۔ کون ہے او منحوس؟ سݙ ہوں چندرے کوں، میرے نال ڳالھ کرے آ تے۔ میں اونکوں کئی شرط شرائط ݙساں تے تیݙا بھنڈݨ کڈھاں، کراں نکاح ہوندے نال۔ سچی آہدی پئی اماں؟ ہاں، میکوں ہی کجھ جیوݨ دا رکھ۔ او ہاں، اچھا، تساں چاہ پیو، پریشان نہ تھیوو۔ ہاں، کوئی ڳالھ ہی کائنی، جیویں کہ جے پریشان نہ تھیوو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں، ہاں، ٻہہ۔ کیا حال ہے ماں؟ ہاں، ایہو مور ہے۔ جی ہاں۔ مور دا اے چکور ہے، پمور ہے۔ جی ہاں، جی ہاں۔ اساں ہک ٻئے نال پیار کریندوں۔ اچھا۔ جی ہاں۔ ہاں، اور پیار شیار کوں ٹھپو۔ پتر، تے میں تیرے نال ڳالھ کرݨی ہئی، میں ہیں سانگے آکھے اونکوں سݙ آ۔ ڳالھیں ڈھڳ تھی چکیاں ہن، میݙے کنوں ہݨ برداشت ڳئی ہے مک۔ توں مہربانی کر، ایندے نال نکاح کر۔ نکاح؟ میں کیویں، میں ایندے نال نکاح کراں؟ میں تاں پہلے شادی شدہ ہاں۔ کیا شادی شدہ؟ ہاں تے شادی شدہ ہاں میں، میݙے ماشاءاللہ ترائے ٻال ہن۔ تساں اے ڳالھ میکوں پہلے کیوں نہ کیتی ہاوے؟ تے پہلے توں پچھیا کݙاں ہاوے میݙے کنوں؟ اے تاں اڄ ڳالھ کھلدی پئی ہے نا، تساں پچھے وے تاں میں ݙسیم۔ اوندی توں زندگی برباد کر ݙتی ہے، تیݙا پیار ہے؟ او اماں، ایویں میݙے اتے نہ خالی ڳالھیں کر ٻیٹھی، تیݙی دھی کوں میݙے نال پیار ہا، میکوں کلھے کائنا ہا اوندے نال۔ میکوں پیار ہے تے میں اتنا کجھ کیتا، تساں میکوں اے ڳالھ پہلے کیوں نہیں کیتی؟ تے ایہو توں میݙے نال پہلے پچھیا چا جو بھئی توں شادی کرݨ چاہندی، میں اݙوں طلاق گھندی پئی ہاں۔ میں تاں آکھیا شاید بس ایویں وقت نبھسے ودا، جیویں ہک ٻئے کوں ملدے ودوں ایویں ملسوں ودے۔ نہ تیکوں شرم نہیں آندی جو توں شادی شدہ تھی تے ہک شادی شدہ نال عشق پیا لڑیندی؟ او ݙڈھی مردا۔ تہاکوں عشق کریندے باقی شادی نہیں نظر آئی؟ او میں شادی شادی دے چکر وچ کائنا ہم، میں تاں آکھیا میں ٹائم پاس تھیسے ودا بس کریسوں ودے۔ میݙی ڳالھ سݨ، اسلام وچ اوویں چار شادیاں جائز ہن، ول وی ساکوں کوئی اعتراض کائنی، تیݙی فرصت ہے نا، توں ہیکوں رکھ سڳدی، توں نکاح کر گھن ایندے نال۔ او اماں، فرصت والی ڳالھ کائنی، میݙا کیوں گھر برباد کریندی؟ میݙے تاں سس سوہرے ہن ہی وݙے چھتے، گھر والی کوں رسا تے ویسن پئے، میݙے ترئیے ٻال ہی رل ویسن۔ بس اݙ تے مر ونڄ، اونکوں اپݨی گھر والی اتنی پیاری ہے جو میݙے سس سوہرے رسا تے ویسن پئے، تے توں چندری، ہاں، اپݨا گھر برباد کر ٻیٹھی ہیں منحوس دے پچھوں۔ او اماں، میکوں کیا کیتا منحوس منحوس لئی ٻیٹھی، میں تاں آکھیا شاید پتہ نہیں اوویں سݙویندی پئی، شاید آپاں ہک ٻئے نال تعلق گپ شپ کریسوں۔ او تیں جیہے چندرے ہوندن، تیں جیہے چندرے ہوندن، جیڑھے شادی شدہ لڑکیاں دے گھر برباد کریندن، او ڳاٹا بھڄی نہ، تساں میری زندگی خراب کرݨ واسطے میکوں اپݨی لائف وچ گھن تے آئے ہوے۔ تساں میکوں پہلے اے ڳالھ نہ کر سڳدے؟ اٹھی ونڄ ہݨ توں، نظراں میرے توں پاسے تھی ونڄ توں۔ ہاں، زندگی برباد تھئی ہے، بس نہیں تھیا عشق تاں نہیں تھیا، ہݨ شادیاں کروں تے ولا عشق توڑ چڑھدن کیا؟ ٻلہا اپݨی دھی کوں۔ نکل تھی روانہ، بے غیرت نہ ہووے تاں۔ ݙٹھی ہݨ ݙٹھی، ڳاٹا تیݙا بھڄے۔ ہاں، اینجھے چندرے دے پچھوں اپݨا گھر برباد کر ݙتی۔ کینجھا شریف غریب میݙا ڄماترا ہا۔ منحوس ہے، جݙے امدی ہاویں پئی، ویندی ہاویں پئی، تیکوں کئی بکھ ݙکھ ہی کینا ہئی۔ ہاں، شادی دے بعد تیکوں عشق چا پن، او قہر پووی شالا، نہ میکوں جیوݨ دا رکھی، نہ آپ جیوݨ۔ کیا پتہ ہئی میݙے نال فراڈ کریسی، اگر پتہ ہووے تاں میں ایویں کراں؟ ایہو جتنا عشق اپݨے پئے نال کریں ہا تاں اڄ گھر تیݙا جنت ہووے ہا۔ اماں، میں برباد تھی ڳئی ہاں، میری تاں زندگی خراب تھی ڳئی ہے، میکوں تساں معاف کر ݙیو۔ میں تاں پتر تیکوں معاف کر ݙیساں، پر اے دنیا تیکوں معاف کینا کریسے۔ کہ جتنی لمبی زندگی ہے، طلاق والا داغ، اے ساری زندگی تیرے متھے توں کینا لہسے۔ میں تاں اپݨا گھر ہی اجاڑ بیٹھی ہاں اس کمینے دی خاطر۔ بس پتر، بس چپ کر۔ میں ہݨ کیا کر سڳدی ہاں؟ خوشخبری۔ کھلو تے ہسو، شالا پئے وسو۔ خوشیاں بہاراں کیتے تھیوو ریڈی، گھن تے آئے ہاں ٹی پی کامیڈی۔ ساݙے یوٹیوب چینل ٹی پی کامیڈی کوں سبسکرائب کرو تے گھنٹی دے بٹن کوں ضرور دباؤ تاکہ ساݙیاں روز دیاں ویڈیو تہاں تک آسانی نال پہنچ سکن۔